السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں سارے دوست احباب ٹھیک ہوسن۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ حاضر تھی ڳیاں دوستاں دی خدمت دے وچ اڄ آلی ویڈیو دے نال۔ ساݙے ضلع بکھر دے وچ ݙو سانحے تھین جیڑھے کہ نہایت ہی افسوسناک ہن۔ پہلا جیڑھا سانحہ تھیے، ہک سید برادری ہے، ساݙے نال علاقہ بیہل دی۔ ہک بندہ جیندی شادی تھئی ہئی عید توں کوئی 8، 10 ݙیہاڑے پہلے اوندی شادی تھئی ہئی۔ او فیملی وت نال پروں دریا دی مݨ دے اتے ڳئن سیر کرݨ واسطے جھوک مکھے تے۔ اتھاں جیڑھلے پہنچن، انہاں دے نال ݙو ٻچیاں ٻئیاں وی ہن۔ ہک دی عمر 6 سال ہئی، ہک دی عمر 16 سال ہئی۔ تے جیڑھی اے دلہن ہئی، جیندی ہݨ نویں شادی تھئی ہئی، ایندی کوئی 20 یا 21 سال عمر اس دی وی ہئی۔ او چھوٹی ٻچی ہئی، جیڑھی 5، 6 سال دی۔ اوں پاݨی کوں جیڑھا نا ہتھ لاوݨ دی کوشش کیتی ہے، او وچ ڈھہہ ڳئی ہے دریا دے۔ بس چونکہ اوندی بھیݨ ہئی، جیڑھی او ٻچی نال ٻئی ہئی، 15، 16 سال دی، اس ݙٹھے میݙی بھیݨ پاݨی دے وچ ڈھہہ ڳئی ہے۔ اس وی پچھوں جیڑھا نا اس کوں کڈھݨ دی کوشش کیتی ہے۔ دریا ہئی، پاݨی زیادہ ہئی، او نہیں کڈھ سڳی۔ جیڑھی دلہن ہئی، اس وی پچھوں دھرک مارے، جمپ مارے، بھئی انہاں کوں میں کڈھاں۔ او وی شودی ٻݙ ڳئی ہے۔ جیڑھا شوہر ہئی اس دا، دریا دی مݨ دے اتے پروں کھڑوتا ہے، اس ݙٹھا بھئی اے تاں تریہے لڳیاں ڳئین۔ اس شور و واویلا کیتا ہے، مقامی لوگ آ ڳئن۔ اڄے توݨی انہاں دیاں ڈیڈ باڈیاں نہیں لبھیاں، جیڑھا کہ ہک نہایت ہی افسوسناک واقعہ ہے۔ ہک نویں شادی شدہ زندگی اس دی، اس کے ݙٹھا ہے۔ ہک ٻچی دی نکی جیݙی غفلت دی وجہ کول ترے جاناں لڳیاں ڳئین۔ اے اڄ کل دریاواں دے وچ ٻݙݨ دے واقعات ٻہوں زیادہ تھیندے پئن۔ حالانکہ پابندی وی ہے، اس دے باوجود وی ساݙے دوست احباب ویندن۔ ݙوجھا جیڑھا سانحہ تھئے ساݙے بکھر دے وچ، ٻہوں وݙا سانحہ تھئے اے وی۔ اے ساݙا اے چمنی محلہ۔ اتھوں دا ہک بندہ ہے غلام عباس، قوم دا موچی ہے، رکشہ چلیندا ہے۔ پنج اس دیاں بیٹیاں ہن، ہک اوندا بیٹا ہے جیندا ناں ہے فیصل عباس، جیڑھا کہ 25 سال، 24 سال اس دی عمر ہئی۔ اس محنت مزدوری کر کے اپݨے ٻچے کوں پڑھایا ہے، لکھایا ہے، ایم اے اس کیتی ہوئی ہے ٻچے۔ سارا محلہ اوندی شرافت دی گواہی ݙیندا ہے کہ نہایت ہی شریف ٻچہ ہئی، نہ کہیں نال لڑݨ آلا ہئی، نہ کہیں نال بھڑݨ آلا ہئی۔ پرسوں راتیں شام ویلے اس اپݨا موبائل چارجنگ تے لائے، گھر آلیاں کوں آکھس کہ میں ٻاہر ویندا پیاں، میں دوستاں نال، تے ہݨے میں واپس آ وینداں۔ اس توں بعد او ٻچہ واپس نہیں آیا۔ موبائل ہی اس دا گھر ہئی جو اوندے نال کوئی رابطہ کرے نا۔ ساری رات پریشان رہن، جتھاں جتھاں پچھ سڳدے ہن، پچھن، جتھاں جتھاں ڳول سڳدے ہن، ڳولن۔ کہیں بندے آکھیا کہ آخری دفعہ اس کوں عباس چوک دے اتے ݙٹھا ڳیا ہے۔ اس توں بعد دا اس دا کوئی پتہ نہیں لڳا کہ او ٻچہ کنتے ڳئے یا کنتے نہیں ڳیا۔ اوندے کول ہک بائیک ہئی، جیڑھی بائیک دے اتے او گھروں نکلے۔ اے جیڑھیاں چائنا آلیاں بائیکاں ودیاں نا، چائنا آلا موٹر سائیکل ہئی پاور کمپنی دا، جیکوں اڄے توݨی نمبر ہی کونہی لڳا ہویا، اپلائیڈ فار ہئی۔ اس موٹر سائیکل تے او ڳئے۔ اے ہݨ پریشان ہن، گھر آلے ڳولیندے ودے ہن بھئی ساݙا ٻچہ فیصل عباس کنتے ڳئے۔ اکلوتا بیٹا ہئی۔ اس توں بعد دوپہر کوں کل سوشل میڈیا دے اتے ہک تصویر وائرل تھئی ہے۔ 1122 والاں تصویر ہک ایہو کیتی ہے کہ ساکوں پلوانی ہیڈ توں ہک ڈیڈ باڈی ملی ہے۔ اے کیندی ہے، کوئی پتہ نہیں، ورثا جیڑھا نا اس دی پہچاݨ کرن۔ جیڑھلے او ڈیڈ باڈی دی تصویر سوشل میڈیا دے اتے آئی ہے، او ہک کالے رنگ دے شاپر دے وچ لپیٹا ہویا ہئی اس دا جسم۔ تے کئی سارے دوست ہن سوشل میڈیا دے اتے کہ انہاں آکھیا قتل تھی ڳئے ٻچہ، تے بیگ دے وچ لاش ہے، تے کوئی آہدے کیویں، کوئی آہدے کیویں۔ تے وت 1122 والاں تصحیح کیتی ہے کہ اے جیڑھا کالا شاپر ہے، اے ساکوں ݙتا ویندا ہے، اے میت کڈھݨ واسطے، تاکہ میت خراب نہ تھیوے۔ تے باقی کوئی ایندے نال کوئی بیگ شیگ کوئی شے کون ہے۔ بہرحال انہاں باڈی ڈسٹرکٹ ہیڈ کوارٹر ہسپتال بھکر پوسٹ مارٹم واسطے بھجوا ݙتی۔ انہاں جیڑھے تصویراں ݙٹھین تاں انہاں کوں شک گزریا کہ یار اے کتھائیں ساݙا ٻچہ تاں نہیں، ایندی شکل ملدی ہے۔ صفدر عباس آپ دے نال اوندے ݙو ٻئے رشتے دار اے ہسپتال پہنچن، ݙٹھن اے تاں انہاں دا بیٹا ہئی۔ انہاں دی تاں دنیا لٹ ڳئی، بڑے پریشان بھئی ساݙے نال کتھے ڳئے۔ ہݨ کل کوئی سمجھ نہیں پئی آندی کہ اے حادثہ ہے، اس کوں قتل کیتا ڳئے۔ کئی مختلف سوالات ذہن دے وچ آندے ہن کہ گھر توں 8-9 کلومیٹر دور ہے پکی نہر، اے اتھاں کیویں پہنچا ہے؟ کہیں دے نال تاں ڳئے۔ ٻیا سوال اے ہئی کہ اس دا موٹر سائیکل جیڑھا ہئی، او کن تے ڳئے؟ اس دا وی کوئی پتہ کون ہے۔ کوئی آہدا قتل تھئے تے کوئی آہدا حادثہ تھئے، کوئی آہدا خودکشی تھئی ہے، یعنی کہ مختلف ڳالھیں ہن۔ کل ڈیڈ باڈی جیڑھلے آئی ہے اتھاں ہسپتال، تاں پوسٹ مارٹم تھئے اس دا، لیکن اس توں پہلے ہی ڈاکٹراں ݙس ݙتا ہئی کہ اس کوں قتل کیتا ڳیا، کیونکہ اوندے نک تے منہ دے وچوں خون جاری ہئی۔ ہݨ اے پوسٹ مارٹم دی حتمی رپورٹ آوݨی ہے، لیکن اے ہے کہ پولیس آلاں 302 دی ایف I R کٹ چھوڑی ہے کہ اس بندے کوں قتل کیتا ڳئے۔ کئیں قتل کیتے، کیوں کیتے، کے محرکات ہن، اڄ توݨی کوئی چیز سامݨے نہیں آئی۔ پولیس اپݨی ہݨ تفتیش کریسی، سارا نظام کڈھسی، سی ڈی آر وی کڈھویسن۔ موبائل توں پتہ لڳ ویسی بھئی کو آخری کال کئیں کیتی ہے، کئیں اس کوں گھر توں ٻاہر سݙے۔ کئی دوست آہدے پئن بھئی شام ویلے او گھروں آکھے، گھر آلاں آکھے ݙودھ گھن آ، تے او ݙودھ گھنݨ واسطے ڳئے۔ لیکن ایف I R دے وچ اے چیز لکھی ہوئی ہے، اس دے والد لکھوایا کہ او گھر آکھ کے ڳئے کہ میں دوستاں دے نال ویندا پیاں، میرے موبائل دا خیال رکھائے، چارجنگ تے میں لئی وینا۔ تاں اس دا کول اے ثابت تھیندے کہ او کوئی زیادہ دیر واسطے گھروں ٻاہر نہیں ڳیا۔ اگر زیادہ دیر واسطے ونڄے ہا، کنی لمبا ونڄے ہا، اپݨا موبائل نال گھن کے ونڄے ہا۔ اس آکھیا چلو بھئی میں 15 منٹ، 20 منٹ، ادھا گھنٹہ میں واپس آوساں، میرا موبائل چارج تھی ویسی۔ تے موبائل اس دا گھر ہئی، نہیں تاں اس دا موبائل وی گم تھی ویا۔ بہرحال اساں اللہ پاک کول دعا کریندے ہیں کہ اللہ پاک اس دے قاتلاں کوں جلد از جلد بے نقاب کرے۔ تے جیڑھی سید برادری دی خواتین جیڑھیاں دریا دے وچ ٻݙ ڳئین، اللہ پاک انہاں لواحقین کوں وی صبر و جمیل عطا فرماوے۔ اللہ پاک انہاں بیبیاں دی، اس ٻچے دی مغفرت فرماوے، جنت الفردوس وچ انہاں کوں اعلیٰ مقام عطا فرماوے۔ او ڈیڈ باڈیاں اللہ کرے مل ونڄن۔ بڑا ہک قیامت دا منظر ہے ٻیل دے وچ وی کہ لوگ جمن اپݨے پیاراں دیاں لاشاں واسطے، لیکن او اڄے نہیں پئیاں ملدیاں۔ تساں دوست وی دعا کرو کہ انہاں دیاں ڈیڈ باڈیاں مل ونڄن، تے اللہ پاک کوں دعا کرو کہ جئیں ظالم پنج بھیݨیں دا اکلوتا بھرا کھس گھدا ہے، اللہ پاک اس کوں بے نقاب کرے تے اللہ پاک اس کوں، میں ہݨ کیا آکھاں یار، یقین کرو دل کوں بڑی تکلیف تھیندی ہے۔ اللہ پاک بس انصاف کرے۔ کہیں بے گناہ دا قتل چھپدا نہیں رہندا، اور انشاءاللہ چھپسی اے وی نہیں۔ اللہ پاک بہت جلد اس دے قاتل کوں بے نقاب کریسی۔ تے ساݙی دعا ہے کہ اس دے قاتل کوں قرار واقعی سزا ݙتی ونڄے۔ اصل وچ ساݙے جیڑھا قانون ہے، اس تے عمل درآمد نہیں تھیندا پیا۔ پاکستان دے وچ ہݨ کتنے لوگ سزائے موت تھی ڳئے، جیڑھے اپݨے سزائے موت دا انتظار کریندے پئن۔ اگر انہاں دیاں سزاواں تے عمل درآمد کر ݙتا ونڄے، جیڑھے اے سزائے موت تھئے ٻیٹھن، سفاک مجرم، جنہاں تے جرم ثابت تھی چکا ہے، اگر اے انہاں کوں پھاسی تے لٹکایا ونڄے تاں جرائم دی شرح تلے آ ویسی۔ کل جنازہ ہئی فیصل عباس دا، رات پورا بکھر اوندے جنازے دے وچ شریک ہئی، ہک جمع غفیر ہئی۔ اللہ پاک کول دعا منگدے ہیں کہ سارے ٻچاں کوں، اے جیڑھے سارے ٻچاں دیاں دوستیاں ہن، کجھ ٻچے بے راہ روی دا شکار ہن، کجھ بدقماش دوست ہوندن۔ اللہ پاک سارے ٻچاں کوں محفوظ رکھے ایجھیں درنداں کول، ایجھیں بدقماش لوگاں کول۔ تے دوستو، اپݨے ٻچاں دا خاص طور تے خیال رکھو، نظر رکھو، ساݙا ٻچہ کتھاں ویندا پئے، کتھوں آندا پئے، ساݙے ٻچاں دی دوستی کیندے نال ہے، کیندے نال نہیں۔ اڄ کل جیڑھے حالات چلدے پئے نے، بڑے غلط ہن۔ اپݨے ٻچاں دا خاص طور تے خیال رکھو۔ انشاءاللہ ملسوں وت کل کہیں نویں ویڈیو دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔